السلام علیکم شاعر عمران ٹوکا کنگا علاقہ ہب چوکی نورا ہوٹل بش کا دکان محفلہ کنگا سن 2020 سال 9 مہینہ مشی 20 تو 8 تاریخ کے میں کچہریہ کنگا محفلہ موجود ہے سنگتانی فرماشیں سوری نورا فرماشیں اور بلوچ خان رانا زی فرماشیں غازی خان فرماشیں رسول بش کی ویڈیو پر کنگا ادا میں سنگتانی فرماشیں مراد رانا زی فرماشیں گبول گوٹا کوکراج فرماشیں إذا فرماشن جاب ها يك وكاس فرماشن جاب بلوچ خانه طرفا كلو فرماشن يك مراد فرماشن غازي خانه طرفا ها يك نوك فرماشن بلوچ خانه طرفا ناڑی اتر فرماشن ناڑی فرماشن کہ اتر فرماشن إذا فرماشن جا بکرا نورلانی طرفا سنگتانی علی بشک نورلانی فرماشن سوری ہوداد سے فرماشن ماسٹر احمد خان نورلانی ماسٹر احمد نورلانی فرماشن حاجی حضوری فرماشن یکیدا مجید مہکانی طرفا فرماشن لطیف سوری لطیف فرماشن پیرم دے فرماشن شیران شیران فرماشن شاعر غلامی رے فرماشن گوشتو دا اللہ دربارش تو سوالم سیتا نشتگاں سجدہ زمینہ ارکتوں کبتوں کناتی ذکران ہر شے منا داتے خدا میں گونتا گلہ نستنا تا خالق ہے تا مالک ہے تی ناما صدینا جیکنا عزت گو داتے شہرتا منا کل ملوچ پجارگاں داتے لکب شاہری ٹپا رگا مانگو ٹھان فرماش ہزارے مینگرا ایران بیان کو پارسلا پکرا بلوچا فون کتو اے شہر فرماش داستگاں شہرے پا زرخانہ جنے حاجی دلا گیرے منا قوم تخانانی بڑے جو پلوا سرکڑ دوا حاجی سٹوری دستی روح پریشامی تغا اللہ جندہ شابشیں شکڑ کتی پل وارسا حاجی کی گیری بھی تغا گپتی ہلالے پیشگاں توخہ علاقہ نشتگا مالگواش ابائی وطا ریشاں بروتا شزدہ تا ویزا وطی جوڑے تغا سعودی و دبئی آشتو محنت کتی روش و شفا اللہ ہوے درخواست کتی دے عزت و بخت منا پردے سے شہرات کو مبراث شکل تھی اشتغا کارون مڈیا مدے دے اوسما غنیہ ملکتا ہرچی منا داتے خدا متنگے غریبا پکرا اللہ دلانی مالکیں گندی خیالا نیتا حاجی سوال منظور کتی در بوت کئی گو رامتا چانس کو بخت و عزتا ملکت ڈبلیں داستگا حاجی سبیرو اخلاق نئی سنگ دومی مردما ہونے رلوخیں گون تھی پل کندگئے کو سنگتا جیبس کنگئے ہرکسا کامیاب کا ورشیں زمان اڑ واقفیں مردم ترا جلدی متاثر بھی تغا خوش مزاج گون تھی تا دوست ہر گرے چاہیں تغا 4 سال ہمیر کا کاٹ تھی آغا روغا سفرا اربا کو یاری گنڈ تھا دوستاں پر لیسن کشتغا ویسے ہلالا برکتے تا زر بے شمارے آرتغا گڑتو علاقہ آت کا او تک امیری بستغا بیٹک شا مردہ پور تھی سنگت سے کنڈا کات کا کاربار کتغا عزتی لاریو موٹر گپتغا قوم نور لانی اندرا سر چکری مڑ چار تھا حاجی صحاق کو بختلی تورخان و زرخان بھی تغا قومی مسئلہ مسئلہ حیرہ ہوے مڑگون تھا زرخان ٹوکا برکتا تا زہر گپتگے وشک تھا اللہ کے داتا عزتے بلوچ خان کو نئے لوگ کیا کئے پولکاں اللہ کے داتا عزتے گڑ نئے لوگ کیا کئے پولکاں قوم تی چوانا من گئے حاجی حکومہ حاضرات دگ قیمتی ڈستو پابند کتگا جھیڑوا تیٹو کا تامڑ کا پدا کہ دعا گو ہوے لوگا گشاں حاجی پلے صورتی تھی خوبی ہزارہ زیادہ نئے فخرے پا مردہ کتی نئے پا دنیا و پیسواں حاجی چورا گونڈ لیں بچ تنگویں گو کپتگاں کلا سکی بشک مستریں تی عزتہ بشکا قرآن سید خانو پیرانو وزیر مڑ یک دمی اٹلاں بلاو نیازم دا ہر دنے حالی پڑگاں کستراں حاجی گو ڈکاں پج گئے گونا مرادہ محفلاں دبئی جرہ قیمتی پاغاں سوادے فیشنا پاغاں سوادے فیشنا روزہ تراوی و نماز زرخان بلوچا نشتگاں اللہ وطی راضی کتی حجاشت بازیں برا سچیں دلا توبہ کتی مکہ مینار شاہداں ہکو تاہر میرا نوی اے وقت و گھڑی چرانکاں حاجی مریض شوگرے پابند میٹائیں شیاں پادا زکم میں آت کئی کیسے یہ ایٹپ چیڑکاں حاجی اشتغ دیرواتی براس و برازا سنگتاں نارمل کتی اپریشنے کورس ملتا گڑتگاں حاجی پولا ہیرسو سنگت جا اندازہ دراں ہچی نویس فائدہ رحم و شفا رب گراں ہزار خانو اللہ شکلیں براس بنگویں تی وزتاں پوجا طبیب گوڑوک تو سائیوں ملا آرتگاں پیرو بزرگا سبھریں حدوک تگا اولیاں تیاری شا ملتانے کتا حاجی گشگاں وارساں بشکے وتی حقاں ضرور تکا ہویشیں گندواں ملتان ڈاغداراں تو ایسی واڈا داخلہ سید خانو پیر بشکو
سید خانو پیر بش کو وزیر جمعہ حمودہ سنگتاں ڈاکدار گلا میٹنگ تو پاؤڈر سینا لوٹگاں کونڈا بنا پاد گڈگی شاہد امیندے بینواں اپریشنا روش لائتش ڈاکٹر مڑثو متگاں پورا کتشتی سرجنی حاجی حالت نازکاں اللہ کے درکار بھی شیگڑ دعا و دوا کارانیاں زرخاں گشغیں لشکرہ پوجا دے گئے دھیرواں کم میں ملٹ میں زندگی نی تالا جنگی یہ دلاں کلمہ پڑھی تھی محمدی اشتی ہوے دروگیں جہاں روح فرشتگا کشتو بڑتا بت زامریں ٹوکن خاں 19 نومبر 15 تاریخ کتابہ ارنا جمعہ روشن برکتی غم ڈوبر لہران دیاں حال سینکٹا فونا بڑتو قوم دیر سریں سیبی تغاں تورخانو اقبال ہردنے کاش مدد تو واہرا سرکارہ ایمبولنس لڑی گاڑی کو ظاہر ہارنا ڈی جی سکی سرور پواد ڈے مت کی مونجائنا بے واٹو دیما رکھنی نی سنگ حدہ زیادہ گاڑی بلانا نیشفا تو خاشتو درکپتغاں بانگا جنازہ ارکتر لیٹی تمون ہندن خاں حاجی مقامہ سامبتو نیک دعا ڈبلیں گوشتغاں تی تھارے قبر با روشنی چمکا گوں اللہ رحمتاں بروا صحابہ سنگتی فردوست باغیچہ پیرا سخی بشک سعودی دبئی سیبی تئی سنگ نور و سامنا تیاری ہما بھیرا کتی پر بیتا مسائل جا ٹکٹا ٹکٹ پدی روشے کتو گونسو بلوچا داستگاں دبئی پی آئی لڑی کوئٹا اشتو ایرکپتگاں لور لائی دگا چرثو مڑ رکھنیاں آتکگاں لال خان لال امیر جا سیفرہ شہ انتظاری بیتگاں مرجاں کو خدا داد کیسرا گوشہ کو سنگت بلڑاں دیما تھی اوتا کاشتو مڑ بیٹے کو لحفہ نشتگاں ارما سخی بشکا کتتی حال ورج برداشا دراں حاجی پزراں بچتیں ملکت وطی گوری کتاں ہند قیمتییں بھاکتیں بنا گاڑی شتینا شورما آٹو کش میدشتا شتا نی ارمانو ہے میں گراں زیادہ نگوشا مت کی گڑا حاجی یاداش نوخباں دل ڈوبر ڈیم بھی تری کنٹرول نوی پر روکگاں زور زمینداری برا مجبور مردم چونکاں حیرت تاریخ آت کا کارا رڑث پنڈراں چندی قرآن خاتمہ حاجی ناما داستگاں چیڑی کتگا ہرکسا دیر مسافر گرتگاں سید خان وزیر کو رامتا منظور مینا پکراں غم ڈوبرے لکینگی بلدے سکی بشک وزتاں اللہ شوار گنجان دیا پاکے نبی برکتا ڈکی مواسے کوڑوا میں شاہری نیک دعائنا امرا مریا شہر جتا میں ٹپا ترگاں تنگواں مسی زمانہ موکتنی پجینگی سازی گرا میرا مریو منگلا مرزا رسوری قاسمہ صوبہ ہزار خان کو میرکا مرزو مریا پارتا جمعہ و سہرا ازگرا سازی بلوچے گیشترا حالی ہمیدہ بس تو منگال آخر ہے گھنٹا